سورۃ رعد کے اختلاف دے دا سورت مکی دے و کدا مدنی ہے. دریت پر ترتیب کے ذکر اختلاف ہوگا. مشہور خدا رے چدا مدنی صورت دے پس سورہ محمد میں نازل شعر سیوسی دائے ترتیب نزولی کہتے ہیں دا مشہور ہے لیکن صحیح دار جدا مکی صورت ہے. بولے تو صورت سیاق سے رسے دا مکے پر طرز دے رد پر شرک مانی رد پہ انکار دا باس مانی صداقت رسول کتاب دے پکی دائر شبات جوابوں نے نہیں پکی مکی طریقہ پر ٹولا تو صحیح قوردار چلا مکی صورت تے اور ترتیب مکی حیثیت سردیانہ نے معلوم تھی چا پس نازل شعر پورا ربط دو صورت کریں. اول طریقہ دارا مخ داور توحید باللہ اخلیہ و نقلیہ و سر ثابت کرا. اس دی صورت کے ہوئی مسئلہ توحید ظاہر شوان بیام نمانی ندی تا تنبیحات پیش کا ہوتا ورہ مسئلہ ثابت چیز سوک نمانی داز شیلے کا بدیہی آیا سڑے منی نہیں آگا تنبیح تا محتاج تنبیح راجی دے ادھر پارا کہ بیان دے ادھر ہے نو بیدار کا کرنا دا خوب بیدار کا سورہ رات تار خوب بیداری وہ گڑ گڑ کے اسمان کرا سڑے بیداری کا رات دے ہاں رات راجی اس گڑ گڑ راجی پکاتے رہو تنبیح راجی آگئی تھا. دویم دار جمع کی ظاہر سے مسئلہ توحید عبداللہ سرحدی صورت کے تمثیلات پیش گئی. یہ رضا مسئلہ پر مثالوں نے مخکارے کی گئی تھا مثالوں نے دیکھا کو تو خود الغائی دی صورت کے اس بات بلم سے لبئی. درین دار مکے سورہ یوسف کے صداقت رسولوں اول آخر کی طرف صداقت پیش کا ہوگا. دی صورت کے صداقت پدت شبات اس طرح جواردی برسالت تو پیغمبر پبارک کی شبہات تھی تو پمینس کی لیے انہوں نے پاخر کی دائے جوابات بھی. اگر یہ ربط جزی دے سر گوڑا مک کی صورت کے تیرشل کہ خلق چرے آیات بیانات انہی اور اکثر دی چی شرک کی شرک نو دی صورت کے بیان دا شرک دائی دے سنگ شرک کی شرک داخل کرنے چیز خدا نے سوان اور ترا مدد شوئی دعا کی دائی نا. اور دلائل پاکی صورت کے دیر دلائل اشترے خلق تے مخڑی دی صورت کے اراشت دلائل درتاو خیم آسمان ززم کے اذا خلقی نہ منی جا رب تے اسمی داو لا تو ہم ملا لینا ما حمل علی ہود و یوسف ہم گا مصیبتنا مراولے چکم پہ ہود و یوسف راغلوں وفقنا لنصبح مثل الرعد منگ توفیق را کے چستا تسبیح والی درات پشان توکل کو بتا بانی دعوت ابراہیم پشان. دعوت صورت سورہ نفی د شرک فی الدعا اور فی العبادات کیا سواد نصیحت کی رد شرک فی الدعا و پیش گئی لہو دعوت الحقیم حق بلنا کو صرف دعوی سے خدے سڑے بنی دا حق دے سے خدے نے سوا بد طرح مدد سے دا باطل نہیں دا کافر دعائی یو دا حق دعائی یو دا کافران دعائی. دانگی شرک بالعبادات رب کی اشپک در شہاد کی قل انما امرت ان اعبد اللہ ولا اشرک به امر ما تدارے سے اللہ رے بندگی کو مو بندگے کے شریک نہ جوڑوں شرک نشتا فی العبادات
پدے جدا توحید دی صورت کے سلور طریقوں سے راوڑے یاد لسیات کے طریقہ تسبیح وَيُسَبِّحُ الرَّعْدُ بِحَمْدِهِ وَالْمَلَائِكَةُ مِنْ خِيفَتِهِمْ ملائکم تسبیح ہوئی تسبیح توحید دیکھا سوال لسیات کے لہو دعوت الحق شریف نشتہ اللہ سراب کو بلانا کے بیاد دیرشم آیات کیا بشو دیرشم آیات کے اوپر تفسیری توحید قل هو ربی لا الہ الا ہو علیہ توکلت وإلیہ متاب اللہ زما رب دے بل لا نشترے پام توکل لے اغتر جودا بل اغشپک دیر کشے سے نوام مرتوں انا عبد اللہ لا اشرک بھی توحید دا صورت پری طرف ہو بیانی دے توحید بانی دا صورت عقلی تنبیہات نقلی تنبیہات ہم پیش گئی عقلی پر کثرت نقلی پر صرف دوئی یولم ملائک و دراد بلدمخ کنوں کتاب والا اور تنبیہات وحیہ بنی اذا کو خدا مارتے ہوئے رزق رضان نہ نوائیں درے قسمت تنبیہات پہ بڑے توحید بانے داخلت رسول نوانی پاغمن میں اعتراضات کی دعوت شبات جوابات میں دیکھے گردا سورت تیرے دے دیا دا سورہ ہود پشان کے پتول ڈل روان خلقوں کی دو ڈل ذکر کی دا دو ڈلو دا اول آیت کا معلومی کہ اکثر الناس لا یؤمنون بعضهم یؤمنون کا اکثر خلق بھی مان جو بعض ایماندار دیں دو ڈلے شویخا نقصایتون دی اور ڈلے سر مطالع چدا کافر دی دری سٹونوں کے اغلا دی داور والا دی استحجال کی دی پا نبی وانے اعتراض کئی تول پڑی وانے بباد سوال نصائب تک لرشن پیاز دی فرق بیانی سورت گورو پکے لہو دعوت الحق وما دعاء الکافرین الا فی ضلال یو دا لحق دعا دا یو دا کافران دعا دا لحق دعا دا جس رب خدا نے غاری دا کافران دا جس رب خدا نے سوال بلنے غاری دو ڈلش بتا بیاد دو ڈلے گورا پارسم آیات کے حل یستوی العام والبصیر گورے جو ہمارے بل بصیر ذرا دو ڈلی رندو ڈل جدا تو بصیر ڈل جدا نل سے آیات کے ہوئی افمن یعلم انما انزل الیک من ربک الحق کمن هو اعمی دا عالمانو ڈل جدا دا جاہلانو ڈل جدا دا عالمانو صفات گورا دا شلم آیاتنا نیکانو صفات دا دوائم ڈلی صفات گورا دا تنزی شاعتنا والذین ينقضون دا دوائم ڈلی سر یقول الذین کفروا کافران دی کن اول ڈلی سر مومنان الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ یوکم دیرش کے ددی دزنون اطمینان دا خدا پر ذکر کی کن بیاد اتوار ڈالیو گو رہی اور دیر سے آت کے افلم ییس الذین آمنوا بیاوی ولا یزال الذین کفروا یا مومنانو زان پوئے کہیں کافران سیریز دا بلا ڈالا پدی بدا خدا عذاب راضی دارنگی ددی پر سزا جزا کیوں فرق دے دلی دائی جوڑی کری اور مخکنو خلقوں کے اندار ڈالش کریں اور اشتکن اشتک دیر شاید کیوں گرا والذین آتیناہم الکتاب یفرحون بما انزل الیکم من الاحزاب من ینکر بعضهم مولیانو کے اندر ڈالی یا غری پرے مسئلہ توحید خوشحال دی ابل آغری شدد نمنکر دی تخدو ڈلی را روانی آر ڈلو بانی برست دا عذابون تذکر رئی ور صورت پر دو ڈلو روانی
کہ دنیا کی خدا سے ڈلی کا مخالف ابل سر چلی خلاصہ صورت دانا سورت کے شپک بابو نے بھائی اول باب ہم آیات پوری پائے کہ سلور امور دی اول ترغیب دے کتاب تاول آیات کی بیا عقلی دلائل جدرے دے تنبیحات ہوئی دویم درین سلورم آیات کی بڑا وقتا مین زجر پین کار دا خرد پنزم آیات کی گورا خرد نمانی بس زجر باستجال العذاب تلوار سر عذاب غاری شپکم آیات کی جا جواب دسوان دا مشرکین دے پر صداقت رسول او آیات کی دویم باب دا سوال نسایت پورے آئے کہ اول دلیل عقلی دا علم سلورم و پنزم پیش کی اتم آیات اللہ یعلم دان ورس دولسم آیات اغم دلیل دے یو دلیل نقلی دا ملائک کو پیش کی چھ ملائک ہم دا خدای تسبیح ہوئی رات ہم دا خدای تسبیح ہوئی مثال پیش کی دا مشرکانوں سوال دو سمایات کے اگر مثال لے چلائے کباستی کفیل المائے لیبلو غفاؤں مگر دی صورت کے مان سے رہی دائیو مثال بیا تخفیف دنیاوی مینس کے وہ لسمایات کم دے دریم باب چرے پنزی شاد پورے اول دلیل اخلی پیشکیش پگم دا پنزل سیاد دا سجود چرے دا من سے سماعت والارض دا اخلی دلیل لے رب پا مشرکانو شپارسم آیات کے پائے کے مثالوں نے ذکر نام سلولم واحد واللسم آیات کے مثالوں نمنی پارسم کے ممثال واللسم کے قرآن مثال ہم نے بیا بشارت مومنین تو دائی اتو صفات شلم آیات نشورو مومنوں کو رد صفات دی اتو حضر جزاگانے تخویف اخروی مشرکان تو دائی دری صفات دا پنجی شہادنا سلورم باب صرف بدر شہاد پوری پائے کی بیاول دلیل اپنی پیش کی وم شپگشتم آیات دے کیا فمن ہوا قائم ہونے لگا کل نفس اللہ یبسط الرزق کرے من یشاء رزق دخدے پر اختیار دے دیا جواب دو سوال پر رسالت بانی وہ اشتم آیات گرا دی بشارت مومنان تا اشتم آیات گرے پری کے اور دلیل وحی سرد دائے توحید درشم کے تنبیہ وحیم پیش کی گیا کذالک ارسلناک فی امت تا خمونگا لے گلے سنا مسئلہ بیان کر تا خود زان نہ رہے زجر منکرین تا یودر شاہد کے والا انہ قرآن دا زجر بھی یغیتا تسلی رسول تا دودر شاہد کے والا قد استوجد رسول من قبل ایک تینزم باب دے ودر شاہد پورے پرے کی بیا اکتم آخری دلیل پیش کیا فمن ہوا قائم علی کل نفس ورطرا مشرکین طلب دا دلیل دلیل ارشاد تاو سے دلیل کو پیش کہنا نیشتر دلیل نو تخفیف و بشارت سلور ارشاد تخفیف اور بشارت پنجد ارشاد مثل الجنت اللتی وعد المتقون دلیل نقلی بیارت مخکنوں کتاب والانا پیش کرے پک ارشاد کے والذین آتیناہم الکتاب یفرحون بما انزل الیک اور ترغیب دے کتاب اللہ تو وہ درشاد کی کذالک انزلنا حکما عربیا آخری باب رے پائے کہ اول دفع شبہات واردہ پر رسالت دفت درشاد نہ پائے کہ شبہات رسول دائے تردید کی جوابوں نہ کہی دو ایسن کی جوابات گئی بیا تخویب دنیاوی سلوی خیات کے امانوری انک بعض اللذین زجر یو سلویخ کی اولم یرون نانات اللرزان آخر کی صداقت رسول کافران ویدت مرسلہ قل کفا باللہ شہیدم بینی و بینکم تو لاکلی تنبیحات شل مثالون شل جوابات شو دا شبہاتو دا رسالت
بسم اللہ الرحمن الرحیم پرندہ کا اللہ چی حق دے او کل ما دا چی باطل لی رحمان دے امکڑے ٹول مخلوق تا رغبت و رحبت رحیم دے خاص کری من شاء رب اطمینان القلوب باندے الف لام میم را اگو پڑے گرا اللہ بل صفت اضافہ بنا بر اشارہ یعنی اللہ اعلم و ارا ظالم و مزینم اگر اشارہ بلا الف لام میم ہو کنا دمک کی صورتوں انتا رے پکم تیل اضافہ کرے چیدی صورت کے داسحہ الفاظ دیر دی کہ پرے بانے مشتمل دی رب کا رفع السماوات ترونہا سخر القمر رے پکے دیر دا تلک آیات الکتاب الکتاب یاہو دا چاو رہے تاسو آیاتون دی دخدے دا کتاب الکتاب من کتاب کامل کتاب کامل دخدے کتاب دے گا یا الکتاب مخکنون کتابوں تے اشارہ دا آیات تی مانی دا احکام دی دا مخکنون کتابوں بشانوں لگائی نراغستی شیری کا تصدیق دلا ہے خدا وہ کتاب دے خدا کتاب حق دے ہو کنا نہ صرف کتاب دے گا آغاز نازل سے تا تستاد رب دا طرف نہ حق کتاب دیں دایا سنا دا کتاب دیں ادا کتاب حق کتاب دیں دا حق جانے لیکن اکثر خلق سے ایمان نہ روڑی مکہ تیرشو اکثر باللہ وهم مشرکون اکثر مشرکان در تو اکثر بیمان جی کر منینا دا قرآن حق نی منی ندی لوس دلائل پکار دی تنبیحات تنبیح عقلی کو راول دریم اللہ غزات تے پور تکری اسمان نہ بغیر دفتن نہ شتازین بغیر آمدن تراؤنا دیکھ دو احتمال مفسرین لکھی یو تراؤنا صفت دا آمدن بغیر دا سستن ہونا چی پستر گو تخکاری تنشتاق و پستر گو تاسو تنخکاری مرئیستنی نشترے پڑستنی خدای را قدرستنی بلکہ یا بغیر مدن بغیر دستن نہ دے ترانہا حال دارے چھے تاسو اینے دے اسمانون لرا تو گورا کنا ستن سٹور کنا دیکھو مشاہدہ کہے گا آزمی دے اسمانون تراجے کا دے استوام کرے بارش بانے دشان مطابق پکار کے لگو لے نورس بگ میں لرام تفسیر سی پکار لگول دا ٹول روان دی دانور سپوک میں نیٹے مقرر پوریم دابا نیشن نہیں ہوئے دیکھ اشارہ کو مسئلے دا قیامت تاؤں یدبر الامر داود اللہ تعالیٰ دا کار کئی انتظام کے اللہ ٹولو کارون بڑی طریقہ اور تفصیل کئی اللہ آتے دلائلوں تفصلوں دلائل توحید جدا جدا کئی دید پارا ہے چپو ملاقات درب بانی یقینوں کا ہے وہ دو مسئلے بچنے دید دلائلوں کے خود توحید ہم نے اب دید دلائلوں کے درب دا ملاقات خبر ہم نہ ہے تو صحیح قیامت بد دلیل خاص اللہ ذات پہ ہے روک دکڑی راہ کری رز مکان مد لفظ مد وی راہ کل ہوتا مانس تو غڑاول اس میں کیا غڑاول ہے پائے کے گرونا نہرو نے گردولی مد لفظ کرے امام راجی ہوئی داد قریت کر سے منافی نے پاکلی دلائل و ثابتی چیز کا غن لڑا یہ کہنا حقیقت کے غن لڑا
فظاہر کے د انسانانو د سکون د پارا غړولې شي ده دیو په داسې اوسي لکه غوړې دلی چیز باندې چې سره اوسي لکه یو نری میږي چې په پندوس رواني کا امیږي تخکاری چې دا زپو یو غوړې دلی چیز روانه حال دار جاو کور رہی کا اور آر قسم میں ہونا گرزولی پیدا کری پڑی کی زوجین وقت انفام اسنین دائن بدل میرے سنگت و قسمی پر میروں کے نر و مادشتا تھا پونوں کے دیو جن د نر سترگش مادہ کوئی لگئی علیہ ونی میوے ڈیری کئی خان دغ زوجیت تے پکی پٹائی اللہ اشبہ پر ازبان نے یقیناً دیکھیں دلائل ستا قوم لپارے چھ سوچنے کار علیم درین دلیل دارے پزمکہ کی ٹکڑی دی متجاوراتن دے بل پگاون یو بل سر پیوست دی ٹکڑی مختلفی ٹکڑی دسی جو رنگونو توریزم کشترے سپینزم کشترے سریزم کشترے حالات گورد عمل کر دائم ٹکڑی دی یو حکومت دن بیابل حکومت دن بیابل حکومت دیو علاقہ بل علاقہ بل علاقہ دیو بل صرف مجاورت کی کر باغونم دی دانگونے او فصلونم دیو کجورین سنوانن وغیر و سنوانن سانگوال دیو بے سانگوین سنوان جمع دلتا دا سی کجوری چی خاون لڑیر سانگوین دا سی کجوری چی سانگے پکنی بس یو تنہ بردرین اور دا ٹور سے راب کی پیو قسم ہو بوان نے بیام نغورا کوئی بازی پا بازوانے سے لو کورے پا خوان کے حکل سے لذت میوا خوان دہریت بانے مرد دیتا ہو گورا یو دیوی یوز مکرا کددی سوک مینس کے ممیز نوے نو دا ٹول با پیو رنگ مانے وے دا ٹول با پیو خوان مانے وے لیکن دا مینس کے ذات تے دا پسی تفصیل پیدا کی یقیناً دیکھیں دلائل ستا قوم دپار شدا قلن کارنی اول دلائل دپار یقین میں چلا لکم لقاء ربکم توقنون اخد قیامت دپارو قیامت بانی یقین پکار دے باقی دزم کے حالت دغرونو دنیرونو پائے کہ میں وہ حالت وینو دے کہ دل نہ سوچ پکار دے کہ میں وہ کی سنگت وسین پری اور سڑے بائیں نہ پوئی اور اس میں کی ٹکڑے والا باغون ہو دا کجوروں نہ حالت کو بستر کو خکاری دا عقل والا پہ پوئی گی کنا ہر یاو وَإِن تَعْجَبْ فَعْجَبٌ قَوْلُهُمْ وَإِن تَعْجَبْ سمان ان تعجب من عبادتهم ما لا يملك النفع والضر معنی من الشرک بعد الدلائل کت تعجب کے انکار دید توحید نہ پس دلائل نہ کت دین تعجب کے شکر ہم دمت دلائل پیش کر بیان دید توحید منکر دی بیان د توحید انکار کئی فاجب ان قولم جزا اصل کے پردہ فاجب من تکذیبهم بالباسم دغا تعجب پر دے راشا تعجبوں کا دلی دبلے وینانا دا تکذیب نے تعجبوں کا فاجب ان قولم مانی زو عجب دیر جی برے دلی وینا بلام بلا خبر ہے دیر ناشنا مانسو داد عجائب و غرائب و خلق دی کا عجائب غرائب سمانا توحید نہ مانی نو قیامت ہم نہ مانی سر دنے سے دلائل سرے ددی سر انکار کول کو عجیب ہی کر دویمان دا عبداللہ بن عباس ان تعجب کت تعجب کے ددی دا انکار ستانا پس تصدیق نام وہ سپوئی دی تا تو صادق ہوئے سلویخ کالا وہ سے کلم مسئلہ پیش کرا نو تا تا دروغجن ہوئی نو پتا ناشنا لگی کن نو راش ناشنا ہے بلا خبرم ہورا دی دا خدای دا قدرت دا منکر دی نو سنگا دی وئی کلب سی شمون خوری آئے بھئی پیدایش نوی کے خوری شمون بیاولا سن پیدا کی دا اللہ دا قدرت نے انکار کی
اللہ بسدار کسان دی چی کفر کرے پر باندے کم سڑے چی قیامت منکرین دے کافر دے کفرو بربہم دا کسان الاغلال فی اناقہم توقن بیدری پسٹنوں کے پر قیامت کے قیامت کے لئے سر تولے دو اس پنے توقع شولی لاسونے وہ سر تڑی دیتا اغلالو بلا مانا دے کہ ابو بکر سموئی اغلال فی دنیا دی دنیا کی ددی پسٹ کے توقن دی دسشی دا کفر دا ذلت دا شرک دا انکار دا توقن دی دا حق نے منکڑی دی دا حق نہ منکڑ دے تصدیق اغلالے دا کسان دی اور والا دی والے اور کے ہمیشہین وَيَسْتَعْجِلُونَكَ وَالزَّجْرُ اس پست دلائلنا بد زجر فتلوار غاری دیستانا بسیعت عذاب قبل الحسنہ مانے مقید ایمان راولونا حسن صرف قبل الایمان ہاں یستعجلونک بالسیئۃ قبل الحسنہ فتلوار غاری دیستانا سیئہ عذاب غاری قبل الحسنہ مقید ایمان راولونا ایمان نہ روڑی عذاب راولا تو کدار تو ایسی اجازت ورکی دے بعض طالبان تو چکم ہو ذری ہاں چکر دپارا نہ آتے ناظم سے تو ہے وقت غلط من قبل المصلات یقیناً تیشی ددی نمخ کے ناشنا عذابنا مصلات ویلی کی عذابنا شرمون کی مصلات دے مثالون نہیں جبال ویجلتا مثالون مصلات منیال عقوبات الفاضحان عذابونا جل سڑیش بے خوباسی مسلح تا مسلوی کن کہ غوگونا دا مڑی نا پریکی لاسونا تے پریکی دے تا مسلوی داغے نا محفوظ دے یقیناً ستار عبد اللذم مغفرت للناس علا ظلم خان دا بخن لے خلقو تا علا ظلم سرد گناہنو داغینا یقیناً ستار عبد سخت عذاب ورکن کے گونا ظلم کئی شرک کئی نسنگ بخیدے سمانا دیات کے دو توجیری یو ظلم للناس نمراد مومنان دی دلتا اللہ بخن کئی خلقو مانے مومنان تسرد گناہنو دائیں اور ان ربک لشدید العقاب للمشرکین اگر مشرکان سرو لگا دویمان دادتا مغفرت بخن تنوئی مغفرت تاخیر العذاب توئی عذاب رستو کول یقیناً ستار اب عذاب رستو کئی دخل کنا سرد ظلم دائینا تو یقیناً سخت عذاب بورکی ولخام خام دار دادا کافر اعتراض کی پر رسول سوئی وائی کافر ولی نشی نازل رہے پروانے آیت میں رب موجزہ چمون غارو درب دو طرفنا جتا آیت مطلوب ہوئی آیات اگر پیش کی دیری دغنا منتبلا پیش کا دغنا منتبلا پیش کا دا عنادی اعتراضی کر انما انت منذر ولکل قوم حاضر دا جواب دیں کہ تاسو دا اعتراض پر دبانے والے کوئے دب اختیار خوانا نے انما انت منذر یقیناً تو صرف یرا ورک ان کے تو مختار دم آیت نے متصرف نے پایا تو کہ معجزات گستا اختیار نہیں تو صرف منذر جاتے کہ جملہ کے دو طریقے نہیں انما انت منذر جدا یقیناً تمنذر ولکل قوم ہاد ادار یو قوم دپارا ہدایت کو ان کے طرح ہر یو قوم لہادی طرح ہادی من دائی الحق
کہ نبی او کہ غیر نبی، ہر قوم لا خدای اللہ خود ان کے پیدا کری. حاجی پیغمبر آواز نہیں مراد، وَلِكُلِّ قَوْمٍ هَادٍ، ہر قوم لا خدای انتظاموں کی اگر علاقے تا اللہ حق پرستلی کی کنا تم منظر دا سے اللہ تعالی ہدایت کی بقل قوم اختیارات پر معجزات نور کئی کر. ذہن ترکیب داریں ہادن عطف کپ منذرن، انما انت منذرن و ہادن لکل قوم، دیکھ عموم دباست نبی کا صادق شخص یقیناً تو یرور کا ان کے اور تو ہادی میں لکل قوم دہا یو قوم دا پارا ہادی، کہ یہودیانی کہ عیسانی کہ ہندوانی کہ سکانی دکتو ہادی سے اے رسولہ دا کمال بشتر ہے، دا کمال خونے نے جو معجزات روڑی اور اس کا اختیار کو نہیں دیکھا. نور آخری دلائل اس دا علم پیش گئی. قرآن کی دو قسم دلائل کا کار سازم اللہ رے نو عالم میں کل شیم اللہ رے. اللہ تی جنی عالم دے پاوسی چپور تکی ہے ہر زنانہ پخیرتا آغا چی کمی رحمون دائی جا سچ زیادتی کئی زنانہ حامل اچت کا حاملش ون اللہ تپترام وما تغیز الارحام وما تزدارهم ارحام کا نسبت مجازی ہے، وما عبارت یاد زمانے نا ارحام کمی سے زمانے لرا دحمل پبارکیں یا سچ زیادتی کئی. بعض رحم کے بچے جوڑ شی پیدائشی دینا دشپگ میشتو اتو میشتو نہو میشتو صد دینا زیادتو رسی چرتا کال تو رسید وہ کال تو رسی پر یہ اللہ علم دے. دائیں ما تغیز الارحام باعتبار الاعضاء ارحام سے کم اول کئی دبازیں اندامونوں سے زیادتی کول کئی دباری بچی چرتا گوتا کمی لاسی کمی پوزے کمی دباری بچی سان دامونوں زیاد شی کر کل شین اندو بمقدار ہر سودا اللہ تعالی فرجی پہ خاص اندازوان نے دول خدای انداز مقرر کر دیا. ذکر کہ ارحام تا نسبت مجازی دے بارے دادا ارحام اختیار نے دادا خدای اختیار نے بولے اغا عالم نے پار پٹو کاربانی الکبیر الویشان لری المتعال پاک دے دائنے جو مشرکانی ہوئیں اوچتم دے ٹولنا برابر جستا سنا سوک چی پٹیو ہے نا سوک چی جار کئی بو ہے نا برابر جی پسکی سوام منکم فی علمی ہی برابر دی اللہ پہ علم کے سوک چپٹ خبریں کئی کسوک کارے کئی اور سوک چپٹ گردیدن کے رے دشپی یا پٹیدن کے رے دشپی وہ طاربن بن نار ہے اور سوک گردیدن کے رے دروازے طاربن بن نہار سمانا منصرفن فی ہوائے جیم سوک چی دروازے اخبرا جتن لگر دی دیتا صارب ہوئی ان سرب الماء اللہ تعالیٰ تیجے نہیں کرنا. وہ مانا مجاہد دا کئی مستقبل باللیل سوک پٹ کون کے گناہ انہوں نے دش پیش پیم و طاربن بن نارین سوک کار گناہ انہوں کئی دروازے اللہ پہ علم دے. لہو معاقبات من بین یدیہ من خلفی یحفظونہ من امر اللہ دامہ دلیل سر متعلق بھی لہو معاقبات ہو ضمیر اللہ تراجے کا بولے خدے پہ اختیار کی دی لام دے اختیار معاقبات ملائک دی وار فوار راتن کی ملائک حدیث دا بخاری کرا دی یتعاقبون فیکم باللیل والنہار اگر ملائک چس رشپی راجی سے دروازی راجی دا سار پمانزکی او زیشی و دمازیگر پمانزکی او زیشی جتنے معاقبات ملے ہوئے متعاقبات سو کلا فمان تفاول راجی وار فوار راجی بیو بل پسیم یو مانا دا
یا دار چداغا ملائک ندی کرامن کاتبین بلکہ دا چوکیدار ملائک دی. ابن کثیر ہوئی دے تو چوکیدار ملائک ہوئی سلور ملائک بدلی گرا بدلی گرا ماں کے بات ان پیرے ور کئی چوکیداری کئی تعقیب ہوئی دیتے چی رستقی ددنا سب تکالیف لرام رستقی ددنا پیریان لرام رستقی ددنا سو قوبتن لرام مکی در انسانو شاعت در انسان مکی رستو تروانی دا دو طرف ایسا کہنے دے دو طرف تاو کرامن کاتبین شتا کنا دی مکی رستو روانی یحفظونہو من امر اللہ حفاظت کی دو دوجہ دخرے دخو کمنا من اجلیہ اللہ اور تیری دو حفاظت کوئیں بچ کئی داشتہ مزرعونا دو خوشنا دو مارانو لرمانانو وغیرہ دو جناتو دو پیریانو نم ملائک کی ساتھی دو خدای پا حکم دا کل چیز تو رسین دا دو خدای حکم تینے لرشی کر ان اللہ لا یغیر ما بقوم دا پہ سوال لے چار کلم ملائک زنگ دے حفاظت دا پارشتا دیں نو کله چې سره ماری اوچی چی لړمه اوچی چی کله چې پیریانه ویری داوله دا هی تا په خپل ځان بدل کړه یقینا الله نه بدلی هغه حال چې به قوم مانی حال دې کې سره حال د حفاظت دامن الله تنالی ترای چې بدل کیا چې دې په نفسونو باندې بالمعاصی په ګناہوں دے اولگی گناہوں کی نخدایت نام ملائک حفظ لری کی والے حدیث کرا دی انسان کی گناہوں کی کنا نو ملائک پوزون کی بدبوئی کے ورزی دا سمرا بدبوئیں کار دیو کو ملائک تیا خواہشی کنا نو پیریان پہ مرازی مصیبتوں نہ تکالیف پہ مرازی یہ خدا وجدہ بلا وجدار سے پہ انسان تکلیف ولے راضی سرد ملائکوں ذکر وزارات اللہ بقوم سوءا کلچ اللہ غاری پہ قوم مانے تکلیف نے نشتا واپس دائیں یا خو ملائکیم نشی واپس کو لے مرد سرے مصدری میمی واپسی نشی کہہ رسو اللہ امن واپس کے وما لو من دونی من وال نبی دی لرا بیاد خدینا دا اللہ نے سوا من والن سک بچ کے ان کے سک مددگاروں نے خدای تے نو واپس کئی نہ ملائک سرے نہ سوک ولی سرے بزرگ سرے چاغے بچ کی والذی رب الدلیل والذی یریکم البرق خوفا وطمعا خاص اللہ ذات خیتا سب بجلے آسمان برخنا آسمانی یری دپارا اور دتمی دپارا یرم تراشی جیسے نے چی گلے اوشی خواہ تندر را پروزی امیرم بکی چی باران بوشی اور پیدا کی اللہ ولیز درنی پا باران بوبو اگر ذات پہ بارانون وری برخناگانی را ولی واقدار دے ویستب اغراد بحمدی داغ دلیل نقلی دا ملائکو خدای سر سر تخفیف مرادی تسبیح ہوئی رات سرد حمد اللہ نو ملائکم تسبیح ہوئی دخدای یرد وجیم رات کرے ترمذی کرا دی ملک اور ماکنم بصارین دا غرات نہ چکم مخ ترشو فی ظلمات و رات مبارک اغرات خدای گڑ گڑ خان دا رات دا یو ملک نم دے خدای پور یہ زبان مقرر کرے رہے دا رات ملکن دا باران پا وقت مو پار وقت دا خدای تسبیح ہوئی دا اللہ حمدون ہوئی یا اللہ پاک تر شریکانونا یا اللہ صفتونا دا کمال تولستاری نور ملائکم تسبیحات ہوئی ولی دا خدای دا یری نہیں ہوئی خوف دبائی غالب اور یرا بولے نہیں انسان لم یرا پکار دا اس جرا انسان لو تو ارسل سوائق رالی گی اللہ تعالی
الصواعق تندرنا صاعقات چې تندر چرته د اور راپریږي رسی اللہ دا تندر چاله چوغاړي دا خلق جان جګړې کوي فی الله د خدای په توحید کې تو گورا آغا ذات تے جدو میں انتظام کئی کارساز دے عالم دے غیب دان نے بارانون والی بوٹی رو باسی ملائکے تصویرات گئی ارے مشرک تو گورا ضرور پر توحید کی جگڑے کئی وہ شدید المحال محال سے اللہ تعالی رسخ نیون کے داغم محل سخت دے داغ نیول کلکزین محال دے دخدے قوت سخت دے مجاہد ہوئی شدید القوت سخت طاقتور سرت جگڑے کے لہو دعوت الحق ورد دعوت الحق دے گا دیتا اضافت موصوف صفت والا الدام مبتدا لہو خبر مقدم لے الدعوت الحق لہو خاصتاً لا لغیری خاص اللہ دا پارشی ندار بلنا حقام ایسی وہ ہے حق بلنا غلا چی خالص خدے لرین یو سڑے چی خاص خدایتان غارم یا اللہ تمددگار شیم دیتا حق بلنویم لہو دعوت الحق دعوت پر دعا دعوت توحید وہی کر یا حق بمانے توحید لہو دعوت توحید خاص اللہ رضا بلنا دیوائلیم دا توحید بلنا دائی جس طرف خدای آواز کہیں صرف آغت ہے آواز کہا دویم قول دے چی دام دے چی لہو دعوت الحق آل حق کی صرف خدای آواز پہ لہو یہ مقدم کرے تخصیص توحید دپا اس دا کم خلق یہ دونا نندو نے صدا اللہ نے سوان اور ترا مدد سے ہوئی آنے ویلے کہ بوتان بلی کہ اولیاء بلی مڑی بلی را مدد سے اور ہوئی لا یستجیبون لهم بشیء قبولوارے نشی کولے دبی حیث حس نشی کولے حس تمانا کدیوی زویرا کا نشی اور کولے دیوی مارلا کا نشی اور کولے دیوی مرض لرے کا مصیبت لرے کا نشی لر کولے کدیو تی مانا دواو غارم نشی غوختے ہیں شیخ دا دوام داخل لگے تالا را غیم تلال دواو غار نا مرض لا استجیبون لهم بشے دیوتا السلام علیکم ہوئی لیکن لا استجیبون لهم بشے جواب دا سلامم نشی اور کولے لا استجیبون کم حدیث کی جرائے جو ضعیف حدیث تھے ضعیف حدیث دا خدای کتاب کا مقابلہ کیوں نے پیش گئے شیخ نکروا عموم پکے اب سیاق دا نفی کی چرائے لن سمرہ عموم دے پکے ہوا اب تا پکیزان نے تخصیص کرا اس نے شکو لیتا نا حدیث کرا لیو کنا بدر والے کیوں بدر ولا یجیبون ولیکن لا یجیبون رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زما خبر ہو تو خدایا ہو رہی لیکن دی جواب نشی کو لیں غتم نشی کو لے جواب خانو دجی مثال ہو گورا اللہ کباسط کفیں للمائے لیبلغ فاؤں وما هو ببالغہم لیکن تقدیر دیں لیسا مثلوں اللہ کا مثل ایک باسط کفیں نرے حال دری مگر پشان دہات داغچان چوک دکڑی ورغی او بوتا دیر پارا چورسی دخلی تداو بوم حال دارے چاہ نشی رسے لے ورطان اسی وزان اللہ سترے گئیں تو خدا نے سال شا کباسط کفیں لنمائے مانسو تفسیر بستر دیر خوئی اوی دائیو سرے دیتگے حیران و پریشان دیو سو پوئی گنی چھ سو کم بوکا
رسائے مسائل کو تنخکاری انیشت اور سرا دلر نے لا ثبوتنی ولی جو کوئی تو اجار دے اندر نیولی جو تلاش سے او بورا شہرا شے لیکن آخر خلی تن رسین نے لا سو ترسین دغت مثال دا مشرک دے سنگدا مثال دا مشرک مثال دا مشرکم دارے اگا بہت شدتنا لری دی دارنگی اگا مڑے اگا مدعو چرے ددنا لرے قبرم یو کوئے دے کنا پا قبر کیا آگا نا روح تے یا روح دے چلتے ہی کنا روح دے لرے دلہ سغت جوڑے کری چتانے غارم اور ترا لداؤ کا آقا دا ابو مثال دے آقا خو ساورینا ابو اورینا ابو خبرم نشی کولے ابو لیدنم نشی کولے ندبا سے زان تے زان اشرف تنگ نہ وجنی چگے کی خلے زان لا سے وہ چکرا وہ بول ران لے نو خلے ہوتے چھوڑ زان لے سے تکلیف ورک نہ مثال داو مان دے تگرے وہ بوتا ہے جتے اگا بد غاری لیکن وہ بئی نینا وہ بلی ظلم نشی کولے لرنے غاری دترار سے دیم نشی دغت تباہی دے عبداللہ ابن عباس نے روایت دارے تیرے دا مثال دے اگر تگے سڑے دے چھ دلری نو تو بخکاری دلری نو بخکاری کسرا دن بیتیوتن والا دا تخکاری چھ دا دلری چھ تو بری آواز و تکیو بودن تراشے لاسنے و تو دکڑی چار اور رسی اگر نشیار سرے ولی ددر گمان دروغ جن یا کو بنری کر تفسیر قرطبی دا ذکر کی دا مسرخ لگی مانس دے مڑی تولاد دے معبود تولاد دے ددا خیال دے چھ دے بیاوری ددا خیال دے چھ مال ستار کولے شی لیکن آسے چگے والے گمان غلط ہو گمان کو غلط خود کر وما دعاء الکافرین الا فی ضلال دمائے سر متعلق دل تدومانی دی ندا بلنا دا کافرانو غیر اللہ لرم مگر دا خالص پا گمراہے کی کافر چھ خدا نے سواب تشغی کافر و تذکر ہے دیکھو پا گمراہے کی دن نہ دے دا خدا سخت گمراہ دے دا لہو دعوت الحق مقابل شا وما دعاء الکافرین نامان غیر اللہ نامہ کی تیر سے یدون من دون اللہ دا کافر دے گا دا دے جو خدا نے سوا برتا چگوین دا خصف گمراہ دے دویم دارے ما دعاء الکافرین اللہ ند دعا دے مشرکانو خدا لرام پبار دو امور دا آخرت کے مگر پا بربادے اب دیر خیدون بکریا لگے ما دعاء الکافرین اللہ فی امور الاخرہ الا فی ظلالم الا فی ضیاء و بربادے کرا کافر جو خدا دنیا خدا مال ثواب را کے یا خدا مال جنت را کے یا خدا محبت ہے اللہ ادا سے لگ گیا ہے برباد بل دلیل سجود عالم خاص اللہ تو سجدے کے آسو سیدھے آسمان نظم کر کے سکھ بخوشال ہے سکھ مجبوراً قرۃ دینا مراد دے بحر المحیط وہی سجود عام انقیاد تکوینی انقیاد کے عہدہ ہوئی دا خدا دا احکام تکوینی انقیاد کرے اسمان والا توان کئی مومنان توان کئی کافران کرہن کئی مجبوری انقیاد کی مجبوری انقیاد کئی اللہ پا کافران مانے کلم و رجون راولی غریبی راولی تکلیف پہ راولی دے خدا حکم نستر رکولی سی نکل دے تک کارخان ہوئی تھوڑ دا خدا حکم دلان بلکہ کل پا مجبور ہے کہ خدا تو یا خدا راما در شیم دام انقیاد کارخان شکر اور سوری دجن سیجے لگئی تباؤ بے گا کے لگئی من تباؤ قد کے سورے مونگت کاری
ماقام کے سور اختاری اقفال این ماقام نہیں دروازے آخر ما جگرے کی اور تو سورے کے دل جو انسان دپارا شرافت تھے دانے سے جو نبی سورے نو دس نقصان کو نہ ہوگا سورے میں دخدے دخم تابے اللہ خوقی سار کی یو خواڑی نمازی گری کے بل خواڑی تو وائے مر رب السماوات والارض سوک دے مالک داسمان دزم کے در اختیار من سوک دے دی بغلی وائے اللہ دے کنا قل اللہ ہاں ارکلے چ اللہ مالک دے اللہ مسجود دے نافد تقسم من دنیا اولیاء اس طرح رائے بشر و مشرکینوں آیتا سنی ولید اللہ تعالیٰ نے سوا مددگاران لا یملکون لانفسہم نفعا ولا ضرا زان لا اختیار نہ لری د نفع د ضرر زان نہ لری نو طالب سوکین عام خبر د من دونی اولیائی کا بزرگانی کار سوگی زان لے اختیار نہ لی تاثر وصول لریم سورہ فرقان کے میلی درم آیات کی واتخذوا من دنیا لہت لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لانفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حیاتا ولا نشورا دئی چیز اختیار کر نشترے مالک دن سے ضرر نرے داتا سمددگار جانے اس صورت کے امثال ہو رہا یو مثال حمق کے تیرے سے شرک فرق کی بلو آیا برابر دے اڑنو لدن کے آیا برابر دی تیاری اورانا دام سال اڑن دے مشرک دلال دلائل نرون دے البصیر دے معاہد دلائل و تاخکاری ببصیرت دارنگی ظلمات کری تیرے د شرک و د کفر و د بدعاتوں نور سرے نور د توحید دے لکسنگ کے آماس ہم برابر نہیں معاہد و مشرکم برابر نہیں لکسنگ کے تیرے اور انا برابر نہیں نو شرک و توحید ہم برابر نہیں جان والے ان کڑے جان والے تیرو کہتے دو مثال داش پر زجر بیا بے شرکاء ہم جعلوا للہ شرکاء خلقوا کخلقہم آئے خلقو گنلی خدای رب اللہ پر رب رکھے والا چاہی پیدائش کرے پشاند پیدائش دا اللہ نو گڑوڑتی پیدائش پدیم دیتا زجر توبیخ الزام ہوئی تو جو خدای رب رکھے والا جوڑائیں نو خالق دے چرتا دا سے خالق دے چی دا خدای سرے خلق گڑوڑ چھے جو ساغ پیدا کی تو خدای پیدا کی اس پتہ نہیں لگی گڑوڑ چیز دکا جو مشرک تچوئے چستانے شریک چکم پیدا کری ز جدا ہے کہنا کم کم آپ جدا کولے نہیں سیکھا نو شرنی شکولے نو تشابہ الخلق والے نیشتبل خالق قل اللہ خالق کل شے اللہ نے دار سے پیدا کن کے اللہ دے جو زور اور دے انزل من السماء ماء فصالت اودیۃ بقدر عام دا دو مثال نور ذکر کی دو مثال دی رسوئی دا حق اور باطل دا تمیز مثال نہیں دا تمثیل دا قرآن سرم من وجہ لری دا ابتدانا اور پورا تمثیل اصل کی دا توحید و دا شرک دا موحد و دا مشرک دو ڈلی کر نازل کرے اللہ راورولی دا برنو بو نو بیگی کندے داغے پا مقدار ماننے دا قرآن و دا توحید مثال دارے قرآن چکل بیانے دو نو سوکتے نے ڈیرہ پیداواری سوکتے نے لگوالی کم کندہ چی ڈیرہ نو پائے کے ڈیرہ بلاری شی کم کندہ چی ورو کے لگتے دے نو پائے کے لگے بلاری شی ہم مقام دیتا میاں والی کی مولی معظمان نماز تپوس کو شکر دا زمگا ادو شیخ مرحوم دا پنچ پیرو دارنگی دا پینڈائے شیخ
دا پا شاگردانو دا درست صاحب کے خودیل ہوئے مقام پا تفسیر کے حاصل کر ہمیں تافیو شان ہے سکیو شان ہوئی سکبل شان ہوئی خلاصوں کے ہم لگ فرق ہے ربطونوں کے ہم فرق ہے داولے ناقد آیت ہوئے انزل من السماء مان فطالت اودیتم بقدرها دا اللہ مثال پیش کی کن دی دائے پر مقدار پر کیوں بئی گی کن دا چاہ ہمت زیادتی خدای اللہ بچا من زیاد فضلو کی تو قرآن دیر فام ورکی چالا کم ورکی قرآن مثال اوچت کی دا سیلاب زگو چت لرام باران وشو دا پشکال وشو دا سیلاب راگے دا پاس ہے جگو رہن اس زگونا پیرا روانی راجی اندہ پرسیدری زگونا پرسیدری ہونتا ہی زگین مینس کو سوشے نہیں کرنا ایسے خیٹا پرسیدری قرآن دا مکہ نے شوروں کا دا تمثیل شیخ الاسلام ابن تیمیہ کی دقائق کے توحید کے کلا بیانی کی قرآن کے کلا بیانی کی نفاحتا من السیل زبدر راویان دائے سیلاب جوڑ سکتا توحیدی اور سیلابی مسئلہ رہتا لیکن ددے مکتا زبدر راویان زگونم راشی دا سی پرسیدلی غنتام زگونم راسی شبہاتی شکونی دخل کو زگونم سے جا شبے کون کی مشرکان دی بدتیان دی پرسیدلی کرنا خلے کی زگون راغلی فوشی پری پریوان اور غصے کئی پریوان دے دا سوائے سیلاب کر زگون ہی بلکہ دا سی زگون ہی چیز پاسے ہی پہ ہاں کلا اگر شبات اگر باطل پرست کرے اگر ڈیری اگر زور وڑی حق پرست کریں دے کمزور ہوئی داغ دلان دی بل مثال مسلم مرگرے کا وَمِمَا يُوْقِدُونَ عَلَيْهِ فِي النَّارِ دائے فیض اللہ چلی بائے بانے بلاول کئی پور کے دپار دا طلب دا کالو دا سامان نکو داغین ہم زگو نشتا پشانت دا زگونو دا سیلاب یو دو بو سیلاب دے دائے زگرے یو دو زرگر دکان تلرشا اگا چھ سپین زر و سر زر اور کیوائی چی بوتا کیوائی چی لان دے تا اور بلکی بنے اور توئی اگا بشین دو بو دا پاسس زگرائشی دستور سپینو دا پاسم زگرائشی دو بو دا پاسم زگرائشی دائشان زگو نہیں وہ رفتی کے عجیبانوں بتاوا بعض انسان بعض معاہد دے داغا مثال دے دو بو بعض معاہد دے داغا مثال دے دو سرو دسپینو توحید فرق ہی پا مومنانوں کی کہنا تو کم علم والا دے سو درمیان دے سو علم والا دے سوک چلے پورا تابدار دے سوک سے نیم گڑے دے سوک سے گناہگاروں نے خود معاہد یو مثال دو بولے دبل مثال دسپینو ضرور بئی دبل مثال دسرو ضرور بئی دے دریوانو دپاسا زگو نشترے دار معاہد مقابلہ کے وہ زگو نہیں ہوں تو بات بئی اعتراض نہ بئی معترضین بئی دپاسا پہ زور ہوئی دا بئی تو وقت ہوئے اللہ مینس کے جملہ معترضہ کی ہوئی دا گورے اسے کاری مالی نہیں مراد دا مثال مراد دے دا سی بیانی اللہ تعالی مثال دا حق و باطل یضرب اللہ الحق مانے مثال الحق دا حق مثال دا بورے دا سرو دا سپینوں نے دا باطل مثال دے زگ دا زگ پہ کل دا پاسی حق پرس خلق چکرے کل کمزوری دا سکوئی کر فام زبد ہوں فیضم جفان ہوئی لیکن انتظار کو خیر دے زب چی کا نظر دوارو قسموں لڑچی ہوچ لڑچی بیکارام جفامانا بیکارا فام زبد ہوں فیضم جفان زگ چی گورے ناغا بیکار جی کا نا زگ نے چا فائدہ واغستا دا شکونا درے معترضینوں دا مشرکانوں دا بیدتیان کے مخت ہوئی دا بیکار مخلوق تے دا ختمی یذب جفان ردین سو پیدا نہ ہوئی
اکم شے چ فائدہ اور کی خلق تان یم کو فی الارض اگئی سار کی بزمکہ کی او بئی سارے شوی حوضونه ته جوړ شول ډنډونه ته جوړ شول چینه ته نه جوړې شوی خلق ته نو بس کی سر زرو سپین زر پات شول نو خلقو کالی واچول زینت ته نه جوړ کو غین خائف را گیا نو حق دغسی ګوره توحید دغسی موحد دغسی پادشی نو خلق ته سیراب سی دنیا ته فائدہ ورسی د خلقو زینت او کالی ونت کیا دو چھٹ رالے خطا خزانگو رہی سے کوارٹر کی سوک طالب ہوتی اگلی دفتر تراشی دارنگے بیانی اللہ تعالی مثالنا للذین استجابوا لربهم الحسنى منگلو دی صورت کی ڈلی دی کرا مقابلہ الحق باطل بیارہ دوارہ ڈل ذکر کئی آکسان چی قبول والے کرے دا حکم در رب بل استجابوا لربهم معاہدی الحسنى ددی دا پارا خیستہ بدلہ جنت مصوبت حسنہ جنت توئی آکسان چی قبول والے دا اللہ دا حکم انہنے کرے کچری سیدی لڑائے چزمکہ کی ٹولو لائے اور سرم مثلم اور سرشیم خام خادی بپائے جرمانی اور کئی تقدیر دے اور سرم لیکن ما تقبل منهم جرمانی بت نہ قبلی دا کسان دی رب صاحب دے زہر جانم دے بد زہر آرام اورتا استحسان تحت کمن افمن يعلم انما انزل اليك من ربك الحق كمن هو اعمى یا تقابل مراد دے مقابلہ صورت کی گڈلی آیا غسڑے کی یقین ساتھی چاہ کتاب جنازل سے تا طرف دو طرف نہ حق دے پشاندہ چاہ کے ریشی چ آما جاہلی ددے د حقانیت نام ہمارا جاہل لے یو سڑے دا پیجنی چ دا قرآن حق دے بل سڑے دا نہ پیجنی دا یو سے کے ریشی نہ عالم و جاہل کو شان نہیں کر دام مثال لے قرآن امثال پیش کی دلتا انما تذکر اولو الالباب اسایو ڈلے پھر آواغستا داغیو ڈلے صفات ذکر کیو جزا یقینا نسی تخلید لی بیانوننا خالص اقل والا اولو الالباب آکم یہ تو صفاتوں کو رہا اولو الالباب چاہتا ہو آکسان چی پورا کئی لوز داللہم نماتی لوز لرام آکسان چی پیوستی آغا چوکم کرے اللہ تعالیٰ رائے پا پیوس والی او یریگی دفل ربنا او یریگی دبت صاحب نوم او آکسان چی صبر کرے دا پاک دا طلب دا رضاز رب خبل آکسان چی پابندی دا مانزے کرے دا خرش کئی داغنا چمگی اور کڑی پٹوختارام ویدرونا بالحسنت السیام اگر لازمی صفات دے متعدی صفتوں نے اغید دفع کئی پر خسرہ بدلران خسرہ بدلر سمان حسنت دے مقام کے دے توحید اصیح شرک دے پر توحید پر بیان سرا شرک دفع گئی دا سنت پر بیان سرا بدعت دفع گئی نہ حسن سے دی کر حسن خو اخلاق تم خصلت ہے حسن ہو اخلاق مانے دبد اخلاق مقابلہ کہیں دعوت پخ طریقہ چلے دا صفات کی رائے اول صفت لوز بانے وفا کہیں دا سے وفا چلائن خضون المیثاق اگر لوز کلک دے ماتینا دا خدے لوز دا توحید اگر یہ چیئے سلون ما من اللہ دی این سلم کے تیر شو تولم جاوبان ایمان تولو کتابن وان ایمان تول دین منل دیتو یہ سلونا درین صفت لے اخشان سلورم لے اخافون پنزم لے صبرون وگما قاموا الصلاة ومن انفقوا مما رزقناهم اتم لے یدرون بالحسنت السیئہ ددیوس جزاؤ گورا اولئک لهم عقبى الدار عقبى الدار سرے الدار العقبى اصل کی
اقدامان دید پارا رستنے کور دے رستنے کور ستوئی جنت یا دید پارا عقبت دار خان جان دے دکوم اغت کور دے جنتون دید آمیشوالی داخلی ودی اغیتام ومن صلح من ابائم و ازواجم و ذریاتم یواجب و تدی داخلی نا من صلح صلح شرط کرے صلح من اتبع آسول چی ددی تابے فمسلہ کے مرگرے ددی دپلاران نہیں ہو کداؤ بی بیانو نہیں ہو کداؤ اولاد نہیں من صلح من ابائم و ازواجم و ذریاتم دام سر مرگری دیو جن دیر پر حامی مومن کے دعا اگر دعا کری شریک کرو کن ملائک کو دعا کو حامی مومن دائے پاتم آیات کے ربنا وادخلهم جنات التي وعدتهم ومن صلح من ابائهم وازواجهم وذرياتهم یو جنتی دے موحد کامل مبلغ دا مخکنی خیستہ صفات کی پکی غٹ دا کو پال سڑی کے نشی کہہ رہے کر دا بے سڑی لار بے پا مسئلہ کی مرگر تیا کری خزے بے پا مسئلہ کی مرگر تیا کری اولاد بے پا مسئلہ کی مرگر تیا کری اگر چدد امرکار بے نہیں کری لیکن آئی بم ورسری جنت کے ذریات نے کہ بالغ ذریت مرادی سے کہ صلاح شرط کرو صلاحی دری اتباع دری موافقت بمسئلہ کے ملائک بم داخلی کی پدیدار دروازے دے جنت نام صلی داخلی کی سلام علیکم مانے یقولون وائی بتچ سلام دی پتا سو سلام مبارک تیا پدی وجہ صبر تم تاسو تنشی ہوئے پا مصیبتون دا توحید توحید خصف مصائبو کا دیر خرے استاذ دپارو اقبردار کو استنیم اس عبداللہ ڈلو گورا مختصر ذکر کئی آکسان چھ ماتی لوز دا اللہ پست مضبوط والینا دا مخ کے مقابل سے جی کو شرک کو منافقت کو لوزمات کو پریکھیا چھ حکم کرے اللہ تعالیٰ دائے پپے و سوائلین خدای سر ربط کٹ رسولان بازی مانی بازنا کتابون بازی مانی بازنا قرآن کے بازی مسئلے مانی بازنا بلکہ فساد کئی پزمکہ کے فساد رسول مقابل کے رہو یرہ نشتا خوف نشتا منز نشتا انفاق نشتا درا نشتا بلکہ فساد دے شرک بدت خوری دا فساد دے گا دا کسان دی دا پارا لعنت تے ہو دی دا پارا بد کوڑ دیں کہتا جانم ہوئی اللہ یبسط رزق لمن یشاء و یقدر دا خود دلیل ہم دے پر مخی سر ربط دے سوان دانے چھ دا خلق دا سے ناکار دی سر خو معلوم نہیں کن کتا دوں ناکارا نا خدا والا مال کرے اور تو جواب دار خو یہ امتحان دے اللہ فراخ یہ رزق چالے کی اغاڑی و یقدر و تنگ یہ رزق چالے کی اغاڑی قدر یقدر و مانے تنگ و تذیق وفرحوا بالحیات الدنیا اللہ خدا انتظاموں کو وہ تکبر کئی دا خلق و جن دنیاوی فرح نہ مراد دے فرح البطر دی دا خدای توحید پا کیوں نہ مانا تھا اللہ رزق ورکرے نو دی توحید نہ مانی نلے دا جون دنیا والا دا آخرت پا مقابلہ کے اللہ متان مگر دے معمولی متا مانے معمولی فائدہ حقیر سے رے پر یہ حقیر چیز بانے تاسوزان دا آخرت خراب کو سنگے خراب کو یقول الذین کفروا اعتراض دے دیا جواب دسویں وائی کافر ولن ناظری پدوان نے آیاتنا آغا موجزہ چمو غارو درب دو طرفنا ولی پہ نرازی بار بار دجی دا اعتراض و سمانا زد و عنادو
کہیں جواب ورتشے مخ کے ورتہل دے منذر دے دتنا معجزات مغاڑے دی بیان تے غاری وہ سوئی معلوم شجدا تاسو گمراہ ہے ان اللہ یذل من یشاء یهدی لمن اناب یقینا اللہ بیداری کی چالے چغاری اور صحیح حق طرف تا آغا چالرا اناب چاغت اور رجوع کئیں اگر طور گردی مطلب تو ضلال و ہدایت دخدے پہ اختیار کرے نو معجزم دخدے پہ اختیار کرے گا دنے والے والے وہ ہدایت دپارے شرط لگاؤ ہدایت اللہ چاہتا کہ من اناب انابتی رجائے للحق آغا سڑے حق طرف تا ورگردی یدور مال حق حیث دار زد اناد کی نودری کہ پنا حق بانے ہو کچھ چاہو تو دلیلوں کو نافا ورواف دیتا منیب ہوئی اچھ اخفل غلطک لکی نو دیتا زدی ہوئی دا منیب سوک دی اللذین آمنو دا مومنان و رائی بشارت ذکر کری دا من انا باغ کسان دی چی مان راوڑے رہم وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللَّهِ لکی گی آرام امید آئیزلونا دخدے پیاداش نو خبردار دا اللہ پر ذکر سرا اطمینان ممیزونا وَتَطْمَئِنُّ قُلُوبُهُمْ بِذِكْرِ اللَّهِ ذکر اللہ نے مراد یا قرآن نے یا ذکر مطلق دا اللہ زورنا دمو منانو دخدے پر کتاب آنے تسلیم میم خدے پر کتاب دری تسلی ہے تسلی دخدے پر کتاب سمان یہ اعلیٰ مومن دے کہ قرآن للی نو فضل کے خوشحالی راضی اعلیٰ درجہ مومن ناغ اطمینان دا اعلیٰ مرتبہ مراد دے دا دنیا دا غمونو نے بے غمی چی دخدے کتاب للی اس غم دا تاسو سرخ بس دخدے کتاب کے مشغول ہے اور وہ غم دا ڈوڑا شیم نشتا تطمئن قلوبهم بذکر اللہ دنیا غم نہیں پکی دیا ہاں ادنا درجے والے یہ تطمئن قلوبهم بذکر اللہ کہ مومن دے زڑے تسلی نہیں سی دخدے پر کتاب بانے مانے کلچ ہوتا مسئلہ کہیں کسے اور تکین یراو پوئے نشو تو کسو زنہ پوئے گا چا قرآن اور تپیش کے بعد پوسٹ تلک آیت رہتا ہو قرآن منی پر دلیل کے علیہ حضرت تسلیہ کی اور کسے تسلی نہیں کی اور خوبونوں پاشو معاشی تسلی نہیں کی دا تسلی مراد ہوا دویم دے بذکر اللہ ذکر عام تطمئن قلوبهم بذکر اللہ دائے فضلونوں کی تسلی پیدا کی دخدہ پیاداش دا اللہ ذکر چکئی کرا ذکر و سامنے قرآن للی قرآن بیانی دعوت کئی نام ذکر دے عام لفظ دے زان صلی اللہ لگیا دے ذکر کئی دزلون اطمینان پر آسی لے گیا اس چاوے سدا صرف دا مومنانو چاہا صحابہ بھی خاص کر انہا اسے عام کر علا بذکر اللہ تطمئن القلوبهم خبردار دا اللہ پر ذکر در طول ذنون اطمینان حاصلی یہ واضح صحابہ نہیں وہ دا کم ذنون دا اللذین آمنو کرے مومنان خوئی کنا اطمینان اسان شو دا ضرب تسلی آرام حاصلی کی بے غمشی دا خدای پر کتاب آنے تسلی حاصلی کی پا مسئلہ کی چی دلیل ہوتا پیش کے دا خدای کتاب نا یہ روایت دام دے سفیان تسلی حاصلی کی بذکر اللہ دا خدای پا قسم مان مومن سلی تا چی دا خدای نوم والے کا چی دا خدای پا نوم قسمی بس تا تسلی ہوتی چالے کا بس تے بس قسم ہو شو ٹھیک لگا آکسان کی مان راوڑے ملکڑی نے تو بالوم خوشائی ردی لرا تو باسی الحالت الطیبہ اور خود زہر دو اور گر دے دو چاہے جنت ہوئی کذالک ارسلناک فی امت دیگر دلیل وحیو صداقت رسول و صدق توحید کذالک ارسلناک فی امت قد خلت من قبل امم
دغه سے لگا سنگ چی مکہ تیر شو مانی دا مومنانو حال دے بذکر اللہ ہر زمانہ کی اگر دی زمانے پر مختص خونو دغه سے منگت لے گلے پہ امت کے چی تیر سیدانا مکہ دیر امتونا دیر پارا چی بیان کی بدیا کتاب چی منتا تواہی کرے دا لتتلوا پیغمبر دنیا تسل را لے گلو تتلوا علیہم زاند تلاوتنا کہ خلق تا بیان کی قرآن خلق تا ہو رہے حادار جدا خلق یکفرون بالرحمن شرک اید رحمان ذات ترام یکفرون بالرحمن لے مہربان ذات تے نعمتوں پکڑی جو دی اور سر شرک جوڑیں مکی شرک تیر سے کنا شرک سے دعا ہمیں تخذو من دنیا اولیاء مددگار نورنے والی رحمان لفظ جدید مزید قباحت لوی تقلیل دمر رحمان ذات تے گورتا سو سر شرک ہے دل تدویم مانا دعوی چیدہ مکی خلق شو کر نارب و خلق اگی دا خدای پنمونو کے رحمان لفظ نہ مانا ولی آج تکی پی امامہ کیو پیداشو مسلمہ اگر بزان تا رحمان وی کہ رحمان الیمامہ قرآن کے کل راغے اور اللہ پر صفت کے رحمان وی دیت ندا انکارو کچھ دا صفت منگا نہ منو انکار کے دیت رحمان دا صفت نہ یکفرون بالرحمن دری صفت نہ دی انکاروں مو دغ سے انکاری سورہ فرقان کے ہم ذکر دیں رحمان دا وصف نے انکار دے اغایت السجدہ دیں پیتا آیت کی چکل دی تویرشی رحمان تا سجدہو کہنے دیوی رحمان سی رحمان سوک دے عمر رحمان دا اللہ دا یو صفت نہ انکار کم صفت چی پا قرآن کی راغلی دا غینے چی سڑے انکار کے کافری کنی یکفرون بالرحمن یکفرون پتہ لگے تو آیا اگر رحمان زمان رب دے اگر زمان مالکان جتروانے نشتہ اللہ داغنا سوا پا اگر زمان توکل دے الہی متاوم اگر تو زمان رجوع دا متافی التوبہ ورگردیدل خو زمان غتل اگر ذات تم رحمان وایو کن رحمان خو بلسوک نشی کے وَلَوْ أَنَّ قُرْآنًا سُيِّرَتْ بِالْجِبَالُ داغی زجروں دری تعلق دیا اکثر دے لو الحمد للہ تمہیں رب دا اسر مطالعہ دی ہوئی تابانے موجزہ راشی چمونگا او منو چت رشتی نے قرآن رشتی نے دے اللہ ادا منی نہ دیا سے لگی آئے زدیان دی وَلَوْ أَنَّ قُرْآنًا سُيِّرَتْ بِالْجِبَالُ قرآن نے نکرہ ولے ہوئے قرآن نن مانسو قراءتن کچری اور لستلوے یو کتابوے چھ بوتلے شوے دائیں پوجوانے غرونا قطع کے دے شوے داغے پوجوانے ازمکیں خبر کے دے شوے داغے پوجد مرو سران دا قرآن بوے لکان ذالک حاضر قرآن کد کتاب دا نزول پوجوانے دا کارونا کے دے نا پدے قرآن بشو پدین نلی شوی نو معلوم ادا کی گی نا یو دا مانا دا لو ان قرآن سویرت بالجبال کچر قرآن یو کتاب دا سے چپائے غرونا لے دا ملکنا پائے بانزمکی قطع کرے مزالے پہ کرے پائے سرمڑو خبر کولے نا پری کتاب سرب کرے پڑے قرآن اخبرا قرآن میں کا مانا دے کدارا چلون نہ قرآن کچریو کتاب میں کہ بوتلے شوے دائے پوجا غرونا دائے پلستلو باننے زور نہ اگر غرونا خوزے دے لکسنگ کی موسیٰ علیہ السلام سرطور خوزے دلوں کہ خلقو نہ مانا تھا اور قطعات بے اللہ دو یازمہ کے پیچھاو دے دائنے چینی راوتے لیکن موسیٰ علیہ السلام پا وقت کے دگٹے نے چینی راوتے وا
یا مر سر پہ خبریں کہہ دے لیکن عیسیٰ علیہ السلام پہ وقت کے کہہ دیں کچردا سے اوشی کنا لیکن لا یؤمنون دا تقدیر کو دا خلق بیام ایمان نہ روڑی آیت بدا مطلبی کدھا موسیٰ علیہ السلام پشان معجزات پیش کو کدھا عیسیٰ علیہ السلام پشان معجزات پیش کو نوم دا خلق نہ مانی زدیان دی بلکہ اختیار صرف دا خدای للہ الامر جميعا تو خدای خواہ بس آغت تیاغا معجزات پیش کو دلتا دائنا سوا بل معجزات پیش کئی کنا مومنان لم تصلی اور کیا مومنان اے مومنات تدا مغارا جدا معجزات درائشی کنا نا افلم یئس الذین آمنوا یہ اسفمان دا یعلم دے فراویلی بمان یعلم جوہریم سے ہاہ کلی کلی دا ابو بید افلم یعلم آئے ندی پویا دا مومنان پر خبرک اللہ غوقتے نو ہدایت بیٹھو لو خلق تکڑے یا مومنان تاسو دا خدای پا مشیت نہیں پویا مغوڑے دیل معجزات تھا ہاں یو کار تا گو رہے کہ معجزات نہیں نو بل طریقہ خوش تکن اغم حقیقت کے قرآن معجزہ دا ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة او تحل قریبا من دارهم ہمیشہ دیدہ کافر رسی بدیتا ددید شرکی عملون پوجمان نے قارعة سخت مصیبتنا سخت عذابنا قارع من تکون کے عذابنا ددید شرک دوجبا پدی بانے پر دنیا کے سخت عذابنا راضی او تحلو قریبا من دارهم دے تحلو کی دو معنی یا تحلو ضمیر راجر قارعتن تقائد کی غرض یا بدا عذاب راضی نزدے ددی ملکتان گور یا با عذاب پدی معنی راضی یا بددی ملکتن نزدے راضی خدای ذات چی کنا کلا کو پا گناہگار باندے راشی کلا داغ پا خواہ کے پا بل گناہگار باندے راشی دا دد یری نہ پارا دویم دامنا تحلو ضمیر مخاطب دے نبی تا یا و بدی عذاب ناراضی یا بترا نازل شی راکوز بشی نزدې دری ملک تمانے په فتح سران تبر طرف تک کلی فتح کئ دری ملک تبران نزدې شي سرای چې د خدای وعده بم راشي اول تفسیر باندې وعده سره قیامت دویم باندې وعده سره فتح د مکه بم فتح شي او ځل اللہ خلاف نہ کی دخل وعدے وہی خپکے گئے مومنانو پرے کافران با عذاب ناراضی اور خدا بدا ملک تا استفتا گئی تسلی کترے جدی ٹوکے کئی پکارو جے عذاب پہ راغلے گا یقیناً ٹوکے شوی بڑے رسولان پورستان مخیا صبر کرنے ٹوکے شوی محلت نور کرو کافران لردامین ولوم نسترنگو زمازام افمن هو قائم على كل نفس بما كسبت دابل دلیلو قائم على كل نفس بما كسبت قائم مانا غنر چ مقابل د کوئی دی چ قیام راشي ادری دلته وي د قیام الاستیلاء تولی لامور الخلق قیام سره د مخلوق د کارونو انتظام کول آیا ذات چاغا انتظام کئی منتظم نے پہاڑ نفس بانے سردا غیمل نے چکڑی سردا غیمل اگر سوکھ دے اللہ چرے دار نفس انتظام کئی ادائی دا ملون میں انتظام کئی یا قرطبی قائم دد بمانے عالم علی کل نفس بما کسبت افمن درے مقابل پڑھ کا افمن هو قائم علی کل نفس بما کسبت کمن هو لیس کذالک پشان دا غچائی چدا سے نہیں من استاسو پیران استاسو شرکا دا طول عالم انتظام کولیشی پٹول عالم مانے اغی علم حاصلولیشی نا ذکر رد پا مشرکینو او دائی نا طلب دا دلیل
وجعلوا للہ شرکاء قل سموهم دی گرزولی اللہ تعالی لرب رخی والا دغ ذات لدی شرکاء مقرر کری طور توائے سموهم ورسمو سمان دامانا جیسی نمونے والے نمونے میں خود توالی کرنا جددن لات تے ددن مزدار تے فلان دے فلان دے نا سموہم نہ مراد دی آغا نمونہ چپائے کے مستحق دو الوہیتی صفوہم ددی داسی صفتنا وقائیں چپائے کے دو خدای دلیلی دامان مراد تی نمونہ دو الوہیت تی بیان کے منتدی صفات دو خدای کمالات دو خدای دامان دانمون را توقع مکہ تیر شل چی خالق دے چرتا آیا رازق دے چرتا آیا قائمون علا کل نفس بما کسبت دے دا صفتون دا خدای تیر شل مکہ دغی تسموہم بول دانمون دا صفتون بیان کرتا تب چی دا سی کمالات نشتا دویم دادام تنبیونہم ارگر شدہ صفات نشتہ بکیں آیا تاسو خدای خبر اور کوئی پاغ عزیز بانی چی نشتہ دائے وجود پز مکہ کے لا علمو کنائی لا یوجدونا پز مکہ کی نشتہ چوئے خو خدای تو معلوم ہے کنا شریک دا خدای از مکہ کی نشتہ رسرا تاسو آیا خدایا پلان کے داتارے گنج بخش دے خزانے بخی ام بظاہر من القول ام بظاہرن مانے ام تشرکونہم یا تاسو شریک ہوئے دل خدای سر پسر سری وینا ظاہری وینا سمانا بے دلیل خبری سب دلیل دیتا سرا نشتا بلکہ ڈولی شیر کافران تم مکروم دائی گمراہی دا شرک مکر نمارے کسر شرک گمراہی دا کر مکر ضلال و گمراہی تو اور دیب منا کڑی شویر آنی سبیل دلارے دا توحیدنا آسوک چلائے بیلاری کی نشتا غلر سوک حاضیم تخویف و بشارت دید پر عذاب دے پا جوند دنیا کی عذاب نکرہ دے او قسم عذاب دے عذاب دا آخرت اشق و دیر سخت دے نبی دیلر من اللہ من واقع دا خدینا سوک بچ کن کے واقعی وقایت بچ کن کی توئی مخی ویلو نشتر من وعالن والی نشتا ولایت چو سرو کی دادی اختیار سنبھال کی جان سر دائے سوک نشتا واقع ناسے بچ کے ان کے نشتر چاسی دا عذاب نے بچ کی یولی شرکا گن مثل الجنت اللتی وعد المتقون مثل بمانے حال لے کر صفت حال صفت داغی جنت چوادہ شوید دا معاہدین سرام متقون مانی معاہد حال دائے کہ بئی گی لان دے روانو دائے ولیم میوی دائے میں شریو سورہم میں شرہم ذلہ دائمن خبر پڑھتے سوریہ مراد دے آرام خوشحالی مان تلکا عقب الذین اتقوا دا بدل دائیں چاہر شرک نے زان بچ گئیں اور بدل مشرکان خور دے فرق دے پر ڈالو کی کنا بیاد دلیل نقلی پیش کی آخر کے نیکان مولیانونا بدائی تقسیم کئی آکسان چمگائی کتاب ورکر دیں دا مسئلہ وخو یرمگا کولے نشوا خلچ تا سرالے دام پورا دے چھے ملاستا تائید ہو کی گر خوشحال شیار سڑے خو پورا دعوت نشی کولے ومن اللہ صاحب مایون کے رو بازہم دے مخالف اٹھالونا دا سشترے چھے انکار کہیں بازہو دباز ایسے دا قرآن بازہو دی دباز منکر دی باز سو مخ تیر شو مانے توحید ذکر پس یاروڑی
دی ہوئی دا توحید پکے مو آیا نور خ کتاب دے تو ولی نو مائیں نماؤ مل تو ما تو عامر شوئے چرا اللہ بندگی دے خاص کو ما سر شریک نہ جوڑوں ما تامر شوئے دا توحید نسوال اللہ تا تبا مری نزان دا موحد یا کر نور چاہتا ہے سلوائے الہ ادو الہ من الہ توحیدی داغت توحید تبرز خلق را بلم واغت زمان وردلیم دا مسئلہ نشم پر خوڑے دیکھے دا قرآن ترغیبم اور دا سے من نازل کرے دے قرآن لرا فیصلہ واضح حکمن فیصلہ دا واضح دا توحید شرک مینس کی پورا فیصلہ کئی ہے کتبیان تا دیش دلیل خواہشاتوں پس دائن اسرائیل علم دا قرآن یو سلیل راشی بیام دے درے باوجود دا مولیانوں پا باطل و خبروں پس دی نشت تعالی ورد اللہ ناسوک من ولین ولا واقن نسوک اختیار منشترے نسوک اتی بچ گا ان کے اشترے دو درجے اس را جمع کرے گا والی واق ولی آگتوئی چی پا دوستانہ کے تاثرم مرگرتیا ہو کی واقعی آگتوئی چی دوست انہوں نے خواصر بچ کی نانا نشتہ بیائے تن نشتہ ہے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ دا جوابات تی بیار شبہاتوں پر رسالت دا مقابلہ چی کرنا خام خواہ مخالف خلق کل اعتراضو نہ کئی کر اور رسول یہ اعتراض داؤ کو مکہ تیر سے بار بار تم تا آیت روڑا وہ سوتوئی تسنگ رسول استا خضر استا بچی رسول کو بشر نہیں کر قرآن جواب کے یقیناً لے کری منگا رسولان ستانا مخے گرزول منگائی دپارا بی بیانے ہو بچی سمانا تفسیر کرتبی جاننا ہم بشرن بے مطلب شکا لوازم نہ بشریت نہ بشریت لازم شکا ستانا مخے رسولان ما بشر لے گلی نیم ازواج منہ ذریات منہ کر وردے تک قضیہ کھلیا نہ ہوئی چھتا ہر رسول خضا اولادیو نا خصا رسولان اللہ ازواج و ذریات میں اور کڑی کر صلی اللہ تزویج کرم نے لکھا عیسیٰ علیہ السلام نکال نو کرے یحییٰ علیہ السلام نو کرے اولادم نو جزیہ بانے ہم استدلال کے دیشی وما کان لرسول ان یاتی بآیت الا باذن اللہ دا دویم سوال دائی جواب دیو خانے چتا رسول بیامون چے کما موجزہ قوارو نراؤڑا کنا جواب دارے نشی کے دے دا رسول پہ اختیار کے روڑی موجزہ مگر پہ زندہ اللہ مخیم دایتو نے جمع کرو چا موجزہ کے دا رسول اختیار نہیں پخپن تصرف و اکثر نشی روڑے درے میں اعتراض دانے چار کلا موجزم نشی روڑے بیا پونگ بانے عذاب راولا وَيَلِكُلَّ اَجَلٍ كِتَابٌ دار نے تے دپارا لکل شیرین تاسو دا عذاب دپارا بخدے لکل کریم سلورم اعتراض رانے چار کلا خدای لکل کڑی کنم لے عذاب لکلین بیا خو ایمان سا فیدہ نرا کئیم بیا ہم دا ایمان سے لراؤ خدا پریشی لکلین یہ بکر جواب دارے یمح اللہ ما یشاء و یثبت قرآنی اللہ تعالیٰ سو کم چوغاری اور ثابتی سو کم چوغاری دا غسراسل کتابم شرعیم دریو مطلب دارے یمح اللہ ما یشاء قرآنی اللہ تعالیٰ سو حکم چوغاری فتوبہ دے انسان عذاب چولی لکلے والا روان کی ویثبت کرے چھ توبہ نو باسینا والا ثابت پریریم دیتا تقدیر معلق ہوئی کتاب المحو والاثبات اگر چوبل کتاب دیں دو مل کتاب یا فقوین دہو دے دائے پتہ چاہتا نشترے چاہے کسے لی کری وہ کتب توبہ باسے نہ خدا بدن نروان کی کن عذاب یمح اللہ ما یشاء
نور معنی پر کہ روانی اللہ سچو غاڑی مانس گناہونا معاف کی دخل کو ویثبتو پریدی گناہونا پریدی حسنات دخل کو نیکے شرے پزیبانی پریدی گناہونا لروان کی چال چو غاڑی یمح اللہ من شاد رحم دا محوکی اللہ من حلاکی اللہ چال چو غاڑی اور ثابت پریدی چال چو غاڑی پچا عذاب راو دی اور پچا نراولیم سلورم دا اللہ محوکی سے چوغاڑی مان حکم دا قرآن منسوخ کئی ویثبت و بعض ثابت فریگریم ما ننسخ من آیتنا و ننسیان وَإِمَّا نُرِيَنَّكَ بیاغت تخویف یا وہ خیوتا تا باز غذاب چیدی سر وعدہ کون یا وہ فات راولو پتا بانے مقید عذاب ددینا دری جزا پڑھنا اما نرینک بعض الذین یدعون او نتوفینک فلا تبالغهم یا بتا پمخ کے عذاب راولو یا بتا وفات کو مخ عذاب ددی نہ پروام مقام تصل غم کہ عذاب یا تا پمخ کے راولم یا نہ تا ذمہ عذاب نے تا ذمہ بلاغ دے والین الحساب و حساب زما بذمہ زما خو خلا چکل پہ عذاب راولم مکی سورہ یونس کم تیر شو خو کستا پا مکی راولم نتدوینی کما وفات کرتن بیت نشی لیدن نتوفینک ستا دنورینک مقابلہ کی رہو کہ پس دو وفات نلیدن نشی کو لگا او گر اللہ زابون راولی اغزاب دنیاوی آیا دا خلق سوچ نگئی فرات دل کو منگا ددیز مکتا کموئے من اطراف اید غارو غارو نام دا اطراف نے کمو کن سمانے خداو چی مسلمانان مومنان صحابہ دا مشرکانوں پا ملک بانی رفت رفت غالب کے دل مسئلہ دا قرآن ورطلکن دا سن مشرکانوں دا مبترینوں پا ملک طرفونا والا کمول جیتے تگوری نا دویم صدا نن قسامن اطراف آوی موت الاشراف موت الکبرا دی گوری ناچرات دلکو مزمکتا سنگا کموا غلر من اطراف ادائے دغارنا مشران تناخلو کشران پریگدوم دا عام حکم اللہ تعالیٰ فیصلہ کئی لا معاقب لحکم نشت سوک پا رستکون کے داغ فیصلے لرام اللہ علیہ ذری صاحب کون کے وقد مکر الذین من قبلهم فللہ المکر جميعا اس پہ سوال لائے دا خدای حکم سکنیشی واپس کو لے دے خلق سر اوڈیر تدابیر شتگا اللہ یقیناً چل والکراغ کسانوں چی ددین مفتو دا پارا دا دفع دا عذاب دا خدای خود خدای پہ اختیار کری مکرون رائے ٹول مانے ٹھیک دا خلق مکرون کری دا خدای دا عذاب پا مقابلہ کے تدابیر کری سیلابونو تا بندونو تڑی سو کی خوچ دا خدای عذاب راشی نہیں بیا وللہ المکر جميعا اللہ علم نے پائے چکئیے ہر یو نفس زرد پتہ لگی کفار تا چلے منو بداریم دا چار پارا کور دے استنے بیا آخر کے انکار و دائے جواب صداقت رسول وائی کافر خلق لست مرسلات نبی نے تو رسول نے قل کفا باللہ شہیدم بینی و بینکم تو آیا بس پورا دے اللہ تعالیٰ گواہ فیصلہ کہ ان کے زمان ستاسو ترمین اللہ زمان پر رسالت بانی شہادت کئی اگر فیصلہ کئی بس دا پورا دا ومن اندہو علم الکتاب من اندہو یومان دا آغا سوکم گوادی چی دا غصرشتا علم دمخکنوں کتابونوں مانے باز اہل کتاب دی نیکان خلق لکا ورقہ بن نوفل و نورو اغید رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر رسالت بانی گواہی ورکرام یہ تمنندو علم الکتاب بازی داو قسمی دے اللہ کافی دے شہیدم بینی و بینکم قسم دے پا غذاب بانی صداق سر علم دے کتابونوں دے چل اللہ دے سورت ابراہیم
دا نازل شے پس سورۃ نوح نہ دا مکی سورت دام آیتونه ټول مکی دي ربط مختصر او دائیں مخی تنبیحات بیان کرل دلتا تذکیر پا واقعات دنیاوی و اخروی او بیان نہیں دائیو طبعی ترتیب دے ادھر نتاو سے بیدار شکن گڑ گڑ راگے راد رائے کن نوی خیگی ہوئی اس اللہ ہوئی خیگی نا نو دنیاوی و اخروی واقعات و تپیش کر دا واقعات سے حوادث دنیاوی و اخروی عذابونو تپیش کر چھ پدے بانے خوئی رہی کر تذکیری باغیوان دیتا تذکیر بیام اللہ ہوئی دویم دار مخ کی صداقت رسول بیان کر دلتا تشجید رسول تا تبلیغ ترشتین رسولے نمخ کے رسولان ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام خلق دا تیرون رانا تیستل تمام داکار کہے تمام انبیاء و تحریک چلو لے تمام کہم تشجیع اور کئی پر ایک دریم دانے مخ کے عقلی دلائل بیان کرل نقلی و مختصر ونتا دلتا و دلیل نقلی تفسیری دعوت ابراہیم پیش گئی ابراہیم علیہ السلام دا توحید مسئلے دا پارا مرکز جو کرے رخ پلاح لویال پائے کے دے رکھڑی اگر دلیل نقلی دعوت ابراہیم نہ پیش کئی وہاں نو جزی رب کنم داغی ہو اگر ہے کہ صرف زمین رسول حالت ذکر کا توکل دل در طول انبیاء توکل با ذکر کئی اگر صورت کے ہم مثالوں نے دی صورت کے ہم مثالوں نہ پیش کئی امثال سروزات بکئی ادم ویلو انبیاء علیہ السلام کی دائی پہ اختیار کے معجزہ نوا دی صورت کے منگی اختیار کے معجزے نشتریں نمکروں دیا حالات کو پیش کی دعوت صورت سر تذکیر بایام اللہ دا خدای پایام بانے تذکیر کول تینزم آیات کے بار آجی ان اخرج قومک من الظلمات الى النور وذکرهم بایام اللہ خلق دا تیرو نرانا تکا سنگ رانا تکا تذکیر والور کا بایام اللہ تو خدای یامو تا پیش کا چل تیرو نرانا تشکا غفلت نہ بیدار شی دا بداوی دا صورت بل دا تشجیل تبلیغ ما اول آیات کی کتاب انزلنا الیک لتخرج الناس من الظلمات الى النور کتاب میں دل درجے گلے چ خلق بو باسی تیروں نرانا تا انبیاء کو ادا کار کرے گا تذکیر کرے خلق د تیروں نرانا تے استلی دا انبیاء حال و پیش گئی خدا کم تیار رانا دا تشجیر سم سلی دا پار دا آخر کے دعوی توحید و بیانی دو پنزو سے آت هذا بلاغ للناس ولينذروا بهم وليعلموا انما هو اله واحد دا خود دید پار دے چ خلق دا علم حاصل کی چ اللہ دے یو علم دار توحید دا پارا دا صورت دے دی صورت کے چکم ایام دی بیان کری دا ولی بیان کری لعلم انما الہ واحد دا دیر پار دے ذکر اجمالی خلاصہ دانا اول نہ تمہید دے پر ذکر دائے دا صورت بیا سلو زلا پرے کے لفظ علم راجی علم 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 لفظ اصل کے دا تنبیہ دا پارے سلو زلا پائے کے پیش گئی اوزن نہم آیات کی علم یاتکم نبو الذین من قبلکم علم یاتکم خبر نہیں سر دے دا تذکیر بواقعات الانبیاء ہوئی خبر نہیں زان خبر کرنا لانبیاء و حالاتوں با نظام پوئے کر دوین در جالم ہوئی تذکیر پو نل سیاد کی ہوئی علم تران اللہ خلق السماوات والارض اور پائے کی بار پسی واقعات اخرویہ بیانی بیالم دے سلو سلوے خیات کی
آئے گے تمثیلات بیانی علم تر کیف ضرب اللہ مثلا کلمتا طیبا مثالوں نے گورا کنا خبر نہیں مثالوں نے اشترے سلورم زل دے کم دیر سے آیات کی نا اتیشتم آیات کی علم تر الی الذین بدلوا نعمت اللہ کفرا آئے کہ زجر تخویف اور دلیل نقلی دا حضرت ابراہیم اول تمہید و سلور ضلع علم تفصیلی خلاصہ دار ہے جی سورت کے سلور بابری اول باب سے رہتم آیات بورے دیکھ تمہید دے سورت تھا سلور امور پیشگیرے کے اولاد دعوت سورت تشجیع تبلیغ اول آیات کے تخرج الناس پر ایک آخری دلیل مشتا مختصر پتویم آیات کے اللہ الذی لہ ما فی السماوات و ما فی الارض زجر بحب الدنیا پتر آیات کے بادری سے نہ کئی مداحنت کئی ندار دنیا دوجی بیا واقع موسیٰ علیہ السلام دائد سورت دپارے پیش کرے انتم آیات نہ واقع موسیٰ اغم گورا شجاعت کرو جاخرج قومک من الظلمات الى النور اغتم ویلو چذکرم بیام اللہ دویم باب کو نا درشتم آیات بولے دے بیا نحم آیات نا لفظ علم نہ شورو دے دا مصدر دے پا لفظ علم دا تذکیر دا پارا فیضا امور پا پیش گئی تذکیر پا واقعاتو دا انبیاء دا مشرکین سرا انزول دا عذاب پا مشرکانو قرآ دا دی انبیاء حالو کو نمی نلے آغست دے نبی اجمالی دلیل پیش گئی دی انبیاء سکڑو مقابلین سکڑو آخر کسی چلو شو لنہلکن الظالمین آخر کی ظالمان تباش والکا پائے کہ مثال دامال المشرکین پیش کی گیا اصل سیاد کے ددی عمل سنشی کو لے مثل الذین کفروا بربہم اعمالهم کرماد اقوال ایرے کرے گا بیا دلیل عقلی مختصر دبل علم نرسل اللہ سمایات کے آیا بزے تذکیر پو واقعات و خریو بیان نہیں سنگ واقعات گئی براعت دا لیاو دا مشرکین داغینا و مشرکان آلہا تاز دا پیران مشرکان مبتدین دا بستا سنا پرز دا قیامت براعت کی لوی پیر سر شیطان نے ابلیس جہنم کے ابم براعت کی ہاں اور بشارت بدیر شہاد کے پیش گئی دریم باب دے بیا مصدر پلفظ علم مختصر دے اجتماعات پورے پائے کہ مثالنا دا توحید سلیر شہاد کے اور دا شرک پگی شہاد کے اور بشارت تخویف دے اجتماعات کے سلورم باب دے آخرہ پورے اغم مصدر دے پلفظ علم تذکیر آئے کس کے اشپگ امور زجر و تخویف دوارا دے حکم دیر شہادنا بدلو نعمت اللہ کفرن جانم توزین در امور پیش کری ددہ پھر عذاب دپارے اور دیر شہاد کے قل بعد الذین آمنوا دے تو امور سلاسل ددہ پھر عذاب ہوئی بیا دلیل عقلی تفصیلیم درے میں پیش کرے ددو دیر شہادنا دو دلائل مخ کے تیر شو دد دونوں دلائل پیش کی دو دیر سلور دیر شہاد کے بیا دلیل نقلی تفصیلی دا ابراہیم علیہ السلام نا ہنزہ دیر شہاد نا شورو دائیں نرستو تخویف اخروی دو سلوی خیات ولا تحسبن اللہ غافلا ما یعمل الظالمون ختمی بے پداوے توحید بانے اخر کے دو پنزو سے آد مانا حاصل دائیں نبی تیرو نا خلق و باسرانا تپری کتاب خلق دی دنیا خواہ کڑے دا تیرو کی پراتری موسیٰ علیہ السلام ہم دا کار کرو تولو پیغمبران ہم دا کار کرو ادا خلق چی کلا تا تابداری نہ کئی کنا دا مشرکانو مولانو پیرانو تابداری کینو پا قیامت کے ببرات تیو گورے مثالو نبانے پوئے کا دا ابراہیم علیہ السلام حال وطا پیش کا ناخر و دا مقصد روزی چلا لمو انما و الہ واحد مقصد بدائی کنا
کہ پتہ بولے گی کہ اللہ دے یو الہ. بسم اللہ الرحمن الرحیم. پلند اللہ دے چی اغا حاجی دے منان و غفور دے. رحمان ذات تے رحمت عام کڑے پہ انزال کتاب و پیر سال دا رسول. رحیم ذات تے بندگانی دا تیرون رانات رشتلی. الف لام را کتاب انزلناہ الیک